السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سنگتاں، مرشی ماہ منگو دبئی علاقہ وثی لوگا ژہ دیر تقریباً چار گیست کلومیٹر درا کوہانی اندرا شتگوں چرگا، گڑا ہمودا آفداں، مندھداں، گڑا ہمودا پیش رستی اتاں۔ پیش مئے بلوچی ثقافت ءِ شے، گڑا ما ہمودا چی ءَ پیش برزو آڑتگاں۔ تہ نی مئے ادا پیشانی باروا کمے تشریح ءَ کناں، اے مئے ثقافتی شے۔ پیش ءِ اے شے کہ استیں، اشی ءَ را بلوچی لافا گوشاں بن، پیش ءِ بن۔ اے کل کہ استیں، اشی ءَ را بن ءَ گوشاں۔ گڑا اے وٹ والائیں تاخ کہ استیں، اشی ءَ کشاں دسئی، اشی ءَ را گوشاں گوشلو۔ اے تاخ ءَ کشاں، اے گوشلو ایں۔ گڑا پدا اے تاخ ءَ کشاں، اشی ءَ اگاں دے ٹاہیناں، یعنی یا سدھا کناں، پچے اشی ءِ وٹ کمے ڈوڑاں، نی اشی ءَ را اے رنگیں یکے بارگیں چینکو ءَ کشاں، اشی ءَ را گوشاں پڈ۔ اشی ءَ را گوشاں پڈ۔ گڑا اے دو وٹا ژہ کہ پڈاں کشاں تی، گڑا پدا کہ سرک ءَ، اشی ءَ را گوشاں پترک۔ پیش ءِ پترک۔ اے کہ استیں گڑا بیگیں پترک۔ اے جہلی، اے پیش ءِ گنی ایں۔ اشی ءَ را گوشاں پیش ءِ گنی۔ اے بارگڑوئیں تنداں تاراں ادا پیش ءَ را رستیاں، اشاں را گوشاں سڑی۔ تہ اگر اے پیشا کٹاں نرم کناں، تہ گڈا اشی ءَ را گوشاں منج۔ گڈا منجا ژہ ساد اٹھاں، منجا ژہ ترنگڑ اٹھاں، گڈا منجا ژہ کٹاں وان اٹھاں۔ اگر منج نہ تہ گڈا اشی ءَ ژہ تگڑد اٹھاں، چتر اٹھاں، کڑی ٹھاں، نشتیں جڑی ٹھاں، بانزری ٹھاں، مسلح ٹھاں، بازیں شے اشی ءَ ٹھاں ہمیرگا کچوئی ءَ۔ چو کٹ تو پکو کھدے، نرم کھدے، گڈ گوشتی منج، گڈ اشی ءَ ژہ ساد ٹھاں۔ تہ اے پیش کہ استیں مئے بلوچی ثقافت ءِ شے، اے بارگیں تار کہ استیں تند، اشی ءَ را گوشاں سڑی۔ تہ پیش ءِ ادا کہ سلاڑ تھیاں، انگا پوہ تھیاں، ادا نیما شش کڑو انگا پترکے آ گوں پوہ تھگاں۔ اے کمیں نے شش، ہپت، 10 بن کہ پوہ جیاں، گڑا اشاں را گوشاں گالو، پیش ءِ گالو۔ اگر کہ بازیں بناں پوہ ہمرگا، مثال 50، 100 بن پوہ تھش، ہماہی ءَ را گوشاں بند۔ ہما باز گڑا دراج بی، گڑا دو بند لیڑ و چکا ایر کناں، براں بازار ءَ بھا کناں کہ یک بندے لیڑ و آوٹا لڑگو بی، یکے آوٹا۔ باز کہ پوہ تھش گڑا بند بی، اے چار، پنچ، داں 10 ہمکر بن کہ پوہ تھش ہمشی ءَ را گوشاں گالو۔ گڑا اے ہما شے ءِ چکا کہ ایر کناں پیش ءَ کٹاں منج کنتی، ہما جہلی شے ءَ را گوشاں ہونگ۔ ہما جہلا کہ ایر بی، ہماہی چکا پیش ءَ ایر کناں کٹاں، ہماہی ءَ را گوشاں ہونگ۔ ہما کہ سربرا زیراں دستا گوں مشتا گوں پیش ءَ کٹاں، ہماہی ءَ را گوشاں مشتک۔ تہ اشی ءَ ژہ سوا پیش ءِ یک شے اش ایں کہ اے اصلا پیش ءِ ہما کڑوانی ہندیں، کونرانی ہندیں، اشی ءَ را گوشاں داز۔ اے دنی ہمودا ہشکیں دازے یکری ءَ، ہما پیشے ءَ اندرا یکری ءَ، گڑا ما ہمے داز دے برزو آڑتہ کہ اشی ءَ دے ما وتی بلوچاں را ڈسوں کہ اے مئے ثقافتی شیاں، اے پیش ءَ او اے پیش ءِ داز ءَ۔ تہ سنگت شاہ اے کل شیاں پجارے او گیر کنے کہ اشانی نام چے چے آں، اے چے کارا مہ گزر کایاں، تہ اے مئے ثقافتی شے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔